برات شمبل، تو دیست کہ ہنچو کہ من یہ گپ شروع بکناں، سیرا چہ پیسرتر کہ آزمائش گرگ بیتیں، واجہ گوہرام و واجہ میران ہر دو پاد ات شتاں۔ آ واجہ، ما ہم ہموت دیستیں، بلے ہمینچو شما می گپاز و می روح و زمین چگل ندا، ما باز منتواریں واجہ۔ واجہ، ما ہنگت تئی منتواری بکنیں۔ پچی کہ یہ گپ تو گوشتگ ات کہ سیرا چہ پیسرتر آزمائش گرگ بیتیں، بلکہ گوہرام و میران یہ گپ نہ اشکتگ ات، پاد شتاں۔ مگر بازیں مردمے کہ اودا نشتگ اتاں، آیاں سرپد بیتاں، زانت کہ سیرا چہ پیسرتر آزمائش گرگ ضروری انت۔ واجہ، ہمینچو کہ چار نفر ہم شیعہ سہی بی پہ ما گنجی۔ ہاں واجہ، شی مزنیں اجر ثوابے ہستیں و شی تئی پاد ہم وریں۔ پچی کہ تو گوشتگ سیرا چہ پیسرتر آزمائش گرگ بیت۔ واجہ مولوی، مئے مول و مقصد و مراد واجہ گوہرام چمر تو چون ہر چیزی تو گوشے؟ مئے مقصد چیگا کہ گوہرام جان چہ پیسر چہ سیرا وتی چوکن آزمائش بگیری کہ نوہن سیر مبی، ما چی کار دگرانے؟ بس، بس کن تو۔ دعا بکنے کہ یا ڈولی آیاں ہاں صحیح بنتیں کہ سیرا چہ پیسرتر آزمائش گرگ بیتیں۔ اشی مراد وش واجہ من را۔ وش واجہ۔ وش۔ تو چی گوا؟ تو چی آئی گوش، چی گوشگائے؟ تو بل رو مولوی رو، ما دیم ہمائی بگوشم این مقصد چی بوتا تر چونه؟ انچو پریشانم، پریشان پہ ہمی دودا۔ چی؟ دودا پریشانے؟ آنی دودا پریشان کن۔ نوان پریشان، نوان پریشان بکن، ہاں؟ ہر چان پریشان تو کن، من پریشان ہچ نہ۔ اڑے تشانی گپ جنون تو سر سر تن یا گریوہ یا چون تے پہک پریشان، تو ہم پریشان۔ من پریشان، ترا ہچ من دوست من تو تا یا پان ہوا گرا۔ نہ ما تو کچھ من نام مگے۔ اچھا، مارا تر کشو۔ ما تر کو، ما تر کشو، والو کا۔ مارا تو بیدا۔ چی وت کشو؟ کشو، کشو، وتر چگال دو گوار ما تر کشو۔ ہر چی ہم کہ بی تو شو وت کشو، وت کشو۔ چون تے؟ کشو ترا۔ گوشتوں پہ دودا اوں بزگ بی، چی بگوشوں؟ ہر جا دودا، دودا مایت، اگہ تو بزگ بی، دودا سر تر بزگ بی، تن دودا؟ تئی ہم سر بزگ نبی، پہکانی سر بزگ نبی۔ بل مرا تر کشو۔ تو وت نکشے۔ کشو۔ آ سفر ان موت کشو، برو۔ برو۔ برو وت بکش۔ برو۔ چون برو۔ برو۔ اوئے! وای کمرا۔ بیتا چون، چون تے، چون تے؟ وت کشو، وت دیگه چی بیزارو۔ وت انچو گنوک بکن تو۔ گنوک، گنوک۔ پوشت وڑی کنوں دگہ۔ ہچ وار نکنے تو منا آرند گلا۔ جو، جو، جو گوشے وتی واسطہ کار کنوں، ہچ نکنے، مقصد چیا؟ ہاں؟ موسیٰ، باور کن زانوں چی بکنوں۔ مگری دگہ۔ تو بیا۔ تو من گلا۔ بیا۔ من گلا۔ چونکاں میران شانگہ ہمدا؟ ہمدا نشتگاں۔ اگہ ہما شپ وہد برواں ہاں۔ بچار دودا جان، یہ نارگرازی نوان کو من ڈیکا ہچ متار۔ من شے گندو من دماغ ساک خراب بنتے واللہ۔ چپ۔ شما زان دگہ، دیستو، مسیت کسا پیمکا بو۔ بلے ہنو من یک کتابے آرتہ۔ شیگہ بدے دگہ کار تمامہ۔ بلے الم شیہ دگہ کہ ادا نوشتہ آزمائش پیش چہ سیر زلورہ۔ بیا بزوری۔ گڑا تو گنوکے شمبل۔ من پہ کتاب اوں۔ نہ وانتگی؟ وانگ زان؟ چونی ہبر کن؟ اڑے اگہ من وانتین چون کن رئیس شورا؟ دودا، یک پیمے ای کتاب بدہ وانتی دگہ، ما نزانیں واللہ۔ نزانو شمبل، بل چہ من چماں مزاں ہاں۔ مزار پدریں، پدریں۔ من چوشیں شولگ ندیستہ۔ منیں شمبل، منیں تو۔ اڑے تو یک کتاب وت پت دات نہ کنے بوانتی؟ تو و نزانہ، اگہ ای بزاں ای کتاب من داتہ چہ من چم بگیندی، من چہ وسط نیم کن۔ پدا ہم من بریم بگوش آزمائش بگریم۔ من کارے کنو ہم مزاں۔ بیای۔ بچا، یک چیز تر مزار من ہمے دے بگوشوں، دگہ نگندوں این نودانی چی کپ کنہ ہاں۔ ہچ بر نگوشہ نرگراز، نرگراز۔ دیم دودا ٹیر زامات چہ لوٹی ببیتیں تو نرگراز، نرگراز۔ زامات، زامات۔ من اچوش سرا زار کایتیں، من دلکشی بزین نفس دار بیاتیں۔ ہچ شعور نیست کہ بروت پیسر سیر آزمائش بدنت۔ آزمائش مدنت۔ تر چکارے؟ آچو ماشو بابا بروت آزمائش بدن، بلکہ خدایا۔ خدا چی؟ شکار بہ تو یے، خدا چی؟ تو ہمشی من بسمجھی؟ ہچ ویل کن۔ ہچ ویل کن۔ من نیت بچا، تئی نیت بچا۔ ما گوشاں ای گریباں آزمائش بدیں، بلکہ چیے مبیتے، ہون دگہ وڑے مبیتے، مریضی مکپی، ما چکاپ مریضی چوکانے۔ اے بل تئی نیت بچا شوم، تو چونی فکر کنے؟ یک ترونگو نبا کہ ای بچک نام کپ کنے ہاں۔ تو اشکت دگہ شیگا ہاں؟ شر میں نوانوکا نگوشوں نوان، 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 نوانوک۔ مردمان دیما ای نرگراز ہم نگوشوں نرگراز۔ بچہ تر شی و جای تر الان بده ایتن۔ تو ہنو نرگراز گوشگے، نامی کپ کنگے، نگوشے تو؟ رندا۔ ہر چون منتہ گوہرام باید انت ای کتابان بوان۔ می مقصد شیگیں۔ برے۔ شمبل! مزار! سلام! چی کئے؟ تو شی۔ من ترستگاں۔ تو مترس، چون تے؟ بس تو کئے؟ من ہمدانو، مترس۔ من نوہاں۔ نوہاں؟ بچہ، تی چا گوشو؟ چے گو؟ منی نامت کپ کو؟ نوہان جان، توئے؟ خدا عمر عزت بدہ کولی گو۔ توئے؟ من نزانت۔ تو وتی جند یا روح ای؟ تو ہچ گندگ نہ بے وا۔ نوہان نہ۔ ہاں؟ نوہانوک نہ۔ شی نہ نوہانوکی توارے، نہ توارے جہلگے۔ من نوہانو باور کن۔ بیا۔ توار ہرچی۔ شیگہ بچاری۔ یا کہ ہمیں برزین درچکانے۔ اشی چیے؟ ہاں؟ اے کجا کہ؟ تو شر شر بچا۔ کارت ملی من حیالا۔ کارت ملی؟ شامبل بچا، پسار ہوش می نروے یا جن چیزی جانتے۔ تا برو من تروستی تے جن تر بجانتے۔ تو جنی؟ مشا ہر چی بھی بلے سجل والا ہی جن آو۔ تو بیل مار ما تورسی۔ مارو من تروسی۔ بچاس۔ تو سامبلی کے۔ دل دوستی کارٹے۔ دل دوست؟ ہاں۔ اڑے منو برزا بچاری ترسوکا، شپ ترسا کہ شما اے۔ شہبال جان، ہانی دروں گیتا۔ یہ درستیں مچاں، کوہاں، درہچان سرا شتگوں نبوتا۔ بلے ادا نیت برابر ایں، چوشت بگوشو۔ تو بچہ سک عذابے۔ ای وہد شپ او برزا پہ نیت عذاب۔ دیش کہ بجا ابو اشک نہ ورے، تمار تروسیں تو۔ شامبل سوچی بریں۔ بچکاں، من یک دست بندی چہ شما ہستیں۔ ہمیں منی کارت ملی جہلگوں دور داتا، بزیری پہ من سے سیم کارت رنگ پہ رنگیں، قسم قسمیں بگیری، باند پہ من بیاری، من شمے منتوار باں۔ سے سیم کارت؟ چی کنے؟ ہارے کنے، گورے کنے؟ ابو اشک نہ ورے، پرچہ وت نہ روئے گڑا؟ رے، شیے سیم کارتاں کہ شما گری، یکی بلکہ نیت برابر ببیتیں۔ اے شپی نیت ہنچو قحط وصل بوتا، من عذاب بوتگوں۔ چوش کہ جایتے من باندا، تا ہمی ٹیم من بمانو ہمدا۔ دل دوست، یک گپی تو گوشوں۔ ما نہ چین بیکاریں، نہ چین زانگ مارا کہ پہ تو بریں سیم کارت بگریں۔ او نیت نیست۔ جہلگ و شرتر ہے۔ ای ہن تئی کارت ملی۔ بیا جہل۔ شما پہ من سیم کارت مگیری۔ اگہ من نوہان نگوہ، شما ای نامہ کپ کرت گوشتگ نوہانوک، پدا گوشتگ نرگراز۔ من زانو گو شما چون کنو۔ من شما رو شیر کنو تا فضا مجازی۔ برے، برے۔ شما سنگتی پہ وتو۔ نوہانوک کنو ترسینے؟ بگوش یعنی نرو گراز، نرو گراز، نرو گراز۔ چپ! چپ! چون شمارا؟ این کن به. نوشته؟ زمان زیادی رو می‌بره تا ما بتونیم انشاءالله اون رو هم برسونیم که مردم از شهر حاتم یه آبشار سنگینی است که آب از بالا می‌ریزه، باهاش سکوی اجرای برنامه‌های فرهنگی است و در جلوش هم که برجی که شما می‌بینید، اون هم به عنوان محل اجرای آبنمای موزیکاله. بعد از عید ما هم گرمای شدید داشتیم، هم طوفان‌های زیادی رو داشتیم. خب، این کار به جهت اینکه پیمانکارمون موظف بود ظرف 6 ماه هم درخت‌ها رو تحویل بده، هم فضای سبز رو قربانی. داشتیم که پیمانکارامون تعطیل کردن کار رو. شرایط اقلیمی باعث شد که ما کرده. نرسیم. دولت کتاب که؟ این کتابان کجا بری تو؟ روچ یا جان تی کتاب. چونیں کتابی؟ تو دور داتا ما بزانی؟ بیا بری. من دست بند نه، هنو من چطور کنو؟ چونکا بزورو؟ نامی بو من بچه این کتاب؟ هانی، بیا بر کتاب ده براتا. دیروز بر اثر واژگونی یک خودروی سمند در محور نصرت آباد به زاهدان سه نفر مجروح شدند و یک کودک 3 ساله جان باخت. مجروحین این حادثه با بالگرد اورژانس هوایی به بیمارستان چی هنچه وشیں کتابی؟ منتقل شدند. ما ہم لیبجاہ تا یک کتابجاہ جتا۔ شاباش۔ ما درستان گوشتہ ہر چونیں کتاب ہست کہ وانیتش، نہ وانیتش، بیاریتش ودن، نہ؟ کتابان بیار ودن، درستان چہ کتابان بہر زور۔ اے کتاب ہنچوشیں کتاب کہ درستان وانگ ضرور۔ ہنچ نہیں بولتا؟ شما دلگوش کنی، شما دلگوش کنی تا کہ ما پہ شما وانو۔ بس بچہ، بس۔ تو گندے وتی گوہار پزور پارا داس بوانگے۔ اتگی نہ لے۔ تئی مات ما در تلویزیون چارگے۔ باند روے درستے کتاباں رسینے لیبجاہ۔ دگہ لیبجاہ نہ روے۔ تو مزن ئے۔ تو کدی مزن بے؟ باند پشت سیرے۔ گوشہ صحرا۔ ہچ گند نند کہ بو سالونک بانوری، دگہ یک دگرش ندیت، ہما روچ آروس ات۔ گڑا کہ یک جاہ بوتاں، چمش پچ کو چو، ہمدگرش چارت۔ رند زندگیش کو، بہ یک دگر مرت و زندگ بوتاں، بلے ہنی چو نہیں۔ ہاو گندے، انی چو نہ من پہ، انی پاچ ات کناں، وتا رواں دگنیا مجازیا در گیجاں، ہمودا وتی پجاریا کناں، انی چشکا ہیں۔ نہ، بازیں مردم ہستند، چہ دوار در نبند، درو چوش نہ، درو چوش نہ انت۔ مزار، بازیں ہستند، نہ دنیای مردمانش دیتہ، نہ دنیای دور دروشا لوگ تہا نشتگ انت۔ انی زانش طوریں، انی دگنیا پاک مردمان لوگ توکیں۔ ہمے گوانکو نہ، گوانڈی گوانڈی گوانکو۔ ہمے گوانکو توکیں پاکی دگنیا۔ چوش کوئیں۔ مزار تو ایشوی برابر نہ۔ یا ترا وابا گپتہ، یا تو تی ساز نہ جتہ۔ چو شر نہ۔ بلے پوچنگ سر شپ پسگار دیا جوستگے، چو مزار کجا ایشوی ساز نہ جا۔ چا دور تو ساز جتہ، بر بری گوش کرتہ۔ نوں پدا نوں ہر شپ تو ساز مجن یا جوست کن۔ عادت۔ بلے پورچن کہ گوانکو نیست کہ بروت فضا مجازی توکا شکانی ببینہ؟ نہ، پورچن کہ نیست۔ ولی لوٹی ہمتی توار کہ ہیش کنی و من آئی پتی ساز جنگ عادت کتا۔ تو شے کہ بلے پورچن کو 90 سال انت تو ساز زیمل میں گنوکے؟ لائک بلے پورچن، لائک! I'm crazy about you، زندگ بے! چہ ہچ مگو، بر مگو ہمساگان پاکو۔ چی گوشے؟ من شو I'm crazy about you. من پہ تو گنوکوں بلے پورچین گنوک۔ یہ چی گپیں؟ بری، بری من ور چو ہیش چو، چو ڈرامپویے۔ بلے بیچارہ شمبل گوا گوشت پکیر، تئی چوکے درستیں چیز وشن، بلے چو کم کو چی ڈامپوی۔ شہر گوشی من پیش شہر گوشی۔ سر مہ کپتیں آ دوراں دریگتیں، ما مدیستیں چم خمارا دریگتیں، ما مدیستیں چم خمارا دریگتیں، سر مہ کپتیں آ دواراں دریگتیں، سر مہ کپتیں آ دواراں دریگتیں۔ ما مدیستیں چم خمارا دریگتیں، ما مدیستیں چم خمارا دریگتیں، سر مہ کپتیں آ دواراں دریگتیں۔ دودا! بچہ دودا! ہاں، من پہ۔ شی چی؟ ہاں؟ اے کتاب تو کارت بچی، تر بکی سار سودنی؟ چونیں کتابی؟ بیا تو، بیا بری۔ من چی زانم؟ پدا جوستی کہ؟ تو اشکنے کہ چی وش بی بوانی ہمودا۔ یہ ہبر دیگہ جوست کہ نام چی؟ من پہ تو بوانی بارے سر چی لکھتا؟ منی حیال منی نہ گولتاک گے۔ من پچ من نام گے۔ او چه فرق کتے بیا منی؟ او بلوانتی۔ من تر گوشتم بیا کتاب ببر۔ تو من جورس گرے کہ کتاب چی؟ نامی چی؟ من گو بلکہ من نہ۔ گڈ ای کتاب کئے بہی آپت من کوٹی تہا؟ من پہ ہمیش کہ گونا۔ من گو تو بار کتاب واناں کہ ای ہوشمندی بے سوڈ کئے؟ باری من بے سوڈی گولتا۔ اور وانک ضرورت نہیں۔ گولتا گوشت منی نہیں۔ بچہ تو مزن ہے۔ تو مزن ہے۔ ای کتابان رند چی گپت ہے؟ باند روے کتابان سوچے۔ اگنہ من تر کتابان بردم۔ تو نبی بگوشت نہیں۔ ما گوشتن ہن فرمایتم بوانت۔ مہربانی ہم استانیان دلگوش۔ حاضری کہ پرش زمستانی جشنوارہ بنگیج بوت۔ تہنا روچ 5000 تومن، بلے ہر روچ گوں 5000 تومن یک پرش واہند بیت۔ سرجمیں استان ءَ حاضری کہ پرش دکانان بے ضامن و بے بیانہ گوں 20 ماہی قسطا 23 درصد ارزانتر شمارا پرش دینت۔ نشانی زاہدان، خیابان امام خمینی رحمت اللہ علیہ، میلان 50، چنگے سرا، ایرانشہر، بلوار مکران، باد چہ پمپ بنزین، واش، سعدی خیابان اول سرا، سراوان، ناہوگ چارراہ، چہبار، بین حاضری کہ پرش شمئی پادانی زیب و براہ۔ درب‌های ضد سرقت سینا، ضامن امنیت خانهٔ شما با 3 سال گارانتی. زیباشهر، نبش البرز 9، تلفن 33289330، با مدیریت ده. فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. واجہ من چی بکنم؟ واجہ من چی بگوشم؟ مسیت کہ آپ ہم بو۔ ٹیر کتاب وانینت نہ کہ وت پتا۔ نامی نہ تو وت پتا بوانینی کتابا۔ من چون بکنم؟ اگہ ای سفر شما اچانک رپتن ساری نگے، گڑا تو چہ برابرے۔ اگر نہ، مس پیشگیں وقت نبیت۔ مسلمان و کتاب نو، من پہ زور کتاب من دیم دات کنو۔ ہاں؟ ہو بے بابا، زانتکار تو، بلد تو۔ ای گپ تو شو شہر من قبول ہے۔ بلے شامبل۔ بلے، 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 انچو بلے، بلے مکان، ہر چی شامبل گوشت بس خلاص نا۔ شان بزو، اچانک بر، تمام۔ برینو۔ بس، ہمیں چلو خلاص۔ سلام۔ کئے بچہ؟ سلام۔ منو ادا سرا۔ اڑے، شمارا نیت ہستے؟ اگہ نیست تو بیای سرا۔ مئے دے پہ زور در گیتہ، بیای۔ او کہ ترا دردی بداری، ما حیران کئے آبز حبشی کے سرا۔ کتاب ترس بکش، پیش چشی کہ ترس تر بکشی، الم بوانی۔ اگہ من بترستیں، من روچ 300، 400 فالوور در نگے۔ شیب چہ۔ بچہ، من ترا یک جستے کنوں۔ ای فالووران پہ تو آپ بن یا نا؟ تو ہمشی بگو منا۔ اڑے، شما دعا کنی یک روچ من سری مچ دارا مکپوں کہ من بتونوں وتا ثابت کنوں پہ ای شاخا مجازی۔ ہاں، آیان کہ نشتگ کش وای فای و سر موبل نشتگ انت و یاتگ ادای شاخی در یارن۔ ما رو بچاری کوئی کمی امکانات چیه کنی؟ شامبل۔ او شامبل، تو ای دوربین بیار، یک گزارش شما بگیر، تا ای سرمستران بزانه ما چه کشه، نه؟ اوہو، ایشی بچہ چی گوشیت؟ مئے ٹوٹل چی ایں؟ ای واجکار ٹوٹل چی ایں؟ بلے شما ہنچ گوشے کہ شما ہچ ہے ندیتہ، شی اولی سفر شما گیندی۔ بابا شی ہموک بس سرم دراج دارانے۔ او بیلیت ببرے۔ نہ۔ حق من چشی گزارش بگروں۔ گندے شنگ بو، کئے زانتے؟ بل تو یک کارے بکن۔ ہاں۔ تو بیا برو، بیا، بیا من ترا گوشوں۔ ماجد کہ نبو، کتاب ہم ترا ورزہ نیست۔ من حیران تو شی چون سرپد کنے؟ ای سفر شان بر، ای کار بی دیگه۔ اڑے من ورزہ نی۔ ہر رند تئی، ہر چی تو ماروش، ہر کش کہ کش مر ود رسوا بی۔ شان بزو برو، اگه شر نبو گر تو خبر کن۔ برو۔ شامبل، والله ای سفر پژمونه کن۔ شر، شر، برو۔ وتی گرد۔ بچا دل دوست، من چہ تو یک گزارشی گروں، گندے شنگ بو۔ بلے دگہ شریں گپ جنہ، رہتری اجمہ با۔ تو بیا من حقی گپان جنوں۔ حقی گپان کہ شنگ کنے نا؟ بچہ حقی گپ درستان، درستیں جا شنگ با۔ بلے حقی ہم ببا۔ شریں؟ ہاو۔ ہنو ہمو برزا گپ جنے یا جہلک؟ نہ، نہ، نہ۔ من یات نہ کنوں جہلک۔ من ادا کلیپ دانلود کنگوں نیمے رستہ۔ من حالا بیاں جل کہت بی۔ شر، ہمود گپ بجن۔ سه، دو، یک۔ واجہ می گپ ہمشیں کہ دو کلگانی می اینترنت پرسرعت ببیت و ما چو لوئنجان مبیں ادا و اینترنتش برابر ببی روستایاں۔ واجہاں، واجہیں براتان و بیبییں گوہاراں، ای واجہ گوشی چہ اینترنت ءَ زبر زبر استفادہ کنی۔ باور کنے، ما ہنچیں روچ بوتہ شہ بی اینترنتی گنوک بوتگوں۔ ما ہنچیں مچانی سرا شتگوں کہ مچ لانچ گوں پروندا نشتہ۔ بلے پدا پہ ایر کپگ من نزانتہ چو ایر کپوں، بلکہ روچ و شپی من ہمو مانتگوں۔ پدا نرم نرموک ہنچو ایر کپتگوں۔ واجہ یک جستے من ہا۔ اینچو فالوور کہ ترا ہستیں، تو گوشہ من واہوک ہستیں، تو اگہ سرا گیر کنے یا کیے ترا ایر گیجی؟ ہنی من چی بگوشوں شمبل؟ آیان کہ تئی فضا مجازیاں زانہ من چے گوشوں۔ بلے چمیشمی ملک ہمی وابو، ہمی وابو، ہمی معتاد، ہمشی فقط میز درد زان۔ دگہ ہچ کس نزان۔ یہ بزن ٹیرکے میکے وابو گو متاریاں۔ آموش کن، جلدی آموش کن، دور گند آموش کن۔ وسرت گزارش مگر معلم زانو شی معتاد نشئیے۔ بچہ تر چہ کار بابو ہیں، بلکہ تو انچو کو بابو پہ نیمو سر آئے و کار خرابی کنے، ہاں؟ نہ، نہ، نہ۔ من وابی کیسہ شیئے کہ آئی سر کوہ تو بن مچ پہ وتی حال شر کنگ۔ من ہم اینترنت رنداں پہ وتی حال شر کنگ۔ پہ ہمیش گوشوں، ہمیشہ ما ڈیک وریں۔ آئی منی حال صحیح ہے۔ اوہو۔ چہ دردے۔ باور کن۔ ہشکت تبرانی؟ ہشکت چی گو مزار؟ شیا چہ سلطان یا، شیا چہ دردے ہست بابا؟ شی کجا درد ساریں؟ ہاں؟ شیا چو وابو پیمیں نشئی، کجا شی درد سکلی؟ برادر شی درد گڑا۔ درد ہمشی گندگے؟ واللہ۔ دردی؟ کجی درد کنت بازگے؟ بچہ تو وابوی جاہ بچا، شگی جاہ بچا۔ شا ہر دو معتادن، ہیلدارن۔ شی ہم معتاد، آئی ہم معتادی۔ بل تہ پارسی لفظ تو زان شان چیے گوشن؟ شان مصرف کننده، شی مکان مصرفه۔ ہان دگہ شان گوشن معتاد پرخطر۔ یک گزارش حق ششی بگرو۔ شمبل جان، پچی کاتت کو؟ زانه می گپا شنگ کنگی نه؟ شی دردی درد۔ تے جگہ در نکن ادرو۔ بہتر برو دکتر بیا۔ دکتر چی واسطہ؟ دکتر چی؟ بچہ چین درد نہ۔ تر چونیں ڈان پیے تو؟ تو گوشی دکتر برگ لوٹی، اگہ شی گپ پاک ببا، شی الما دکتر برگ لوٹی۔ شی کجا ڈان پیانی؟ بچہ شی چین درد نہ، تو نزانہ، من حیران تر چون سرپد کنوں؟ ہرچ دردی بی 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 نا۔ چہ شومکا سلطان چہ ایچ آئی وی ءَ گنتر و نہ نا۔ بچہ یلداری اینترنت ءَ گاں حتما دوای، شربتی، سیچنی چیزی ہست نا۔ بے دوا و نبی ہاں۔ من شو تا دودا یہ من چہ واجہ گزارشی بگرو۔ بچہ دل دوست، برابر کوتا، تا دودا یہ من تو گزارشی گرو۔ ہمو سرا اوشتے آ جال، تی توار زبر زبر نہ۔ ہنی آں، ہنی آں۔ دانلود ہلاس بو۔ شمبل جان، می سرا یا یک، می وتی دستیں۔ جہل یا یک نہ۔ اگہ مور تو پتی گزارش نرستوں، پہل کن جگر۔ بچا، شگی درد یک پیم دوای بی۔ شی وتی ہیلداری کم بکن، چہ اینترنت ہم برابر استفادہ کن۔ انٹرنیٹ وش کارمرز مکن، برابر بی۔ پچے کہ مروچان تا انٹرنیٹ ہم سلکاری بیت۔ یہ و ارزانیں دوایی۔ شیا تو درمان کت کنے۔ تو ماشاءاللہ وا پک پک بیمارستان سرایی ئے۔ تو بچار، شیا دوایی بدے، بگو مچان سرا لک مبی۔ وتی حجلا پہ با مزیری۔ تو وڑا بیل یا برے یہ جہل من بزانم وتی پے نہ پے لوٹی۔ منی پہ ہوش اصلاً وچی نہ، و دودان من حیران چون کو۔ چیت کو چم سرا نیستی۔ رو پیش بیا۔ اے۔ حکیم جان، بزن نکن۔ شربت ورا؟ دل من وتی دم۔ نہ، حرام ہوا؟ نہ۔ زوری، شاباش۔ شاباش۔ نام خدا۔ ماشاءاللہ، واہ، بلد ایں۔ بزرگ۔ چطور شما وش در جور بیتگی؟ سلامت ببے۔ پہل کن، انچو اچانک ہمے سر کپت۔ اے شما چہ گپا، اللہ بیاریتیں۔ دیر تر ما شما را ندیتا۔ شمے دومی چوکو بیتا، ما شما لوگ آتکا گوشو گند کن۔ او، دیر ایں۔ حکیم، تئی چوک ہمے دو؟ جی ہو، واجہ گوہرام۔ خداش بیلی۔ خداش دراہ بکن۔ انشاءاللہ دگہ چوک خدا شمار دن، سلامت برابرین بی۔ ہچ پگر مکن۔ ہر چیز کن اللہ وت ایں۔ آؤ۔ بے شک واجہ گوہرام، بے شک، بلے مارا درو دکترا منع کتا چہ چوک یارتیں۔ گوشی شمے دراہیں چوکان انچو نادراہ با۔ چونی تو گپ جنے؟ ہما مانتے دکتر مار بگوشن کہ چوک بیاری یا میاری؟ اللہ۔ نا واجہ گوہرام، دکتر اگہ مارا چیزے گوشی، پہ مئے وتی واسطہ گوشی۔ من و مئے لوگ بانک تروزات و ناکوزاتیں۔ آ وہدی ما آزمائش ندا ایش۔ مئے چوکاں ہم چش نادراہ۔ بل ما تئی ہمے دومی چوک نزانت، رندا کہ جاہیں یار دیر ات دگہ۔ اے مروچاں مرکز بہداشت درہتہ۔ مردم رواں آزمائش داں، وت برابر کناں، گڈ سیر کناں۔ آ زمان ما نیست ات۔ اگہ ہست ات، ما ناسرپد اتیں۔ واشیں کہ مردم پیسر وت سارا بداریت و پہ سارہوش سیر سانگ بکنتیں۔ بچہ، چک بنی آدم ہبر کن۔ ای صد رندے من ترا جست کنم، من دل پریشان، ای مردمان پہ دل پریشان، تو ہاں، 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 ہاں چی؟ ہو، ہو، انی ہم دے ما، ہو۔ بچہ سرپد بوتہ یا نہ، چیزیش پہمید نہ پہمید، چونکا بو؟ ہو، اللہ۔ اپا گوشی ہاں، من چون بدیتیں؟ سرپد بوتاں؟ ہو، ہو، اللہ۔ سرپد نبوتاں؟ پدا ہاں، ہاں چی؟ ہاں، تہ دیوان ء نتونه بر کنه؟ ہو، الم ہاں چشیں۔ ہاں، باشه، بچا، ما پہد دل پریشان ہاں۔ یا گوانک کنه، یا وت یا مار صحیح کنه۔ ہو، برابر۔ شر باش۔ شر، شر۔ ہاں، چون بود؟ ہچی۔ من صد برے جستی کنوں، بیچارگ ء تہ دیوان ء نتون گپ بجنت۔ پتی ہم کہ تو زانہ چونین۔ بلے حیر ایں، ما شما درستاں پہ دعا باد بکنیں۔ ما یک گپے جت، ما گو تہ دل دعا بکنیں پہ آ بیچارگ۔ نو واجہ بچار۔ شما چم درست نی پچا؟ چہ پیسرتر شما دعا کو؟ بچہ تو سک پہ مراد ہے۔ بچہ تو چون حکیم چوکاں حیال کپتے؟ ہنچوش کہ من گوشن شمبل۔ تو صحیح نہ گوشوں، شاہی من عادت من نزانوں۔ یعنی ہر چی کہ من ہوش سار گون نگے، ہور نہ ترین، من باید دا کار بکنوں۔ امر خدا ہیں۔ خدا جان ہم واشیں چیزی گوشتہ۔ تو بلوٹ تا من پورا بکنوں۔ چه بیحال مکن۔ احسنت آقا شمبل۔ به این میگن تفکر و توجه. که باعث خلاقیت هم می‌شه. آفرین. و یک توانایی فردی هم هست. بله، توانایی فردی، خوب گفتی. بله خانم معلم، تو باز برابر گوه. اگه من ما بیلی که شی توانایی فردی بمانی، من زانو الان که هبر نهش کن، گوش تیپه هنچو بوت. تا فردی نیلی. ها، تیپه خدا بیامرز هنچو بیتا. من ما به هیچ چیز نیلی. تا من یک هبری نبی، من گوشم بابا، شی خلاقیت من ها، توانایی فردی، اوش تیپت بوتن چو. بابا، بیلی شی فردی بی، منیگه بی. فردی تو نه زمین پہ هنچو بوته؟ ها، ای بیشتر بیتا که تا هنچو شه دیگه. من ادا نزانم، شما بگوشی واجه بانکو. الان ایشان دو لفظ اتن پارسی، خلاقیت، توانایی فردی، چه استعداد مثلاً. شو پارسی لفظ نه، چو نکشان من ما زاند. ها؟ گوش تیپه هنچو بوته. من ما شان و پارسی لفظ اتن. خلاقیت و توانایی فردی تو نه. شاهی که نزانم یک یا یک و نیم کلاس سواد، یا باور کن، یک و نیم کلاس سواد نقداً شاهی ها، بل نزان توانایی فردی یعنی چی؟ من ما بچه من نزانو. کلاس یک یا دو نیم یعنی چی آقا شنبل؟ منظورش اینه که کلاس اول خونده، کلاس دوم و وسطای سال ترک تحصیل کرده. بلی آوردین کلاس اول اش هنونه لیسانس هم گشتر از آنتش. نورس بچه. نورس، آدگین کلاس اول تو خبری هشکته چون نه. آدگین سیکل از لیسانس بلکه بالاتر بی، نه کلاس اول. بابا تیشو و زان. خلاقیت و توانایی فردی زان شاهی. شاهی بگو چیشی؟ تو باری بلده. شاهی؟ ته که ای شنبلی هبران زانه. هان، چون منش نزانو؟ شنبل اول زرنگ بوته و تی هنچو در برته. هنو هنچین. یعنی چون؟ هنچوش دیگه. شنبل حال زانته که من زانو. ای رجان کانه. هنو گوشی بگوش. حالا من بچارم غیر از من دیگه کسی زان یا نه؟ ولش کنین این حرفا رو. مسلماً آقای شاهی معنی اینا رو می‌دونن. خب، قضیه آقای دودا به کجا رسید؟ خانم معلم، وجدونه نمی‌دونه. ولی یعنی، ولی شما میگی بیخیال شیم، نه؟ ها، علمت که من فکر ندانته. بگوش دودای قصه چی بو؟ ها؟ تو هم وتی ابدال ناکوید گپان جن دوری. من پس خلاقیت یعنی خوب دیدن، خوب لمس کردن و خلق کردن بهترین ها. توانایی فردی یعنی داشتن توانایی خاص، داشتن استعداد. احسن، یه دست واسه دوری جان. ماشاءالله، ماشاءالله. من واسه که درستم، چه شاهی هم بلدتره، ماشاءالله. شاباش دوری، گنده هم من هم دوری اشوا پهک بهتر زانه. آم، پناوت کن. شنبل، بارے گوہرام چون کرت؟ شنبل، به تو تا یه گوشی ضرورت ہے کہ گوکا تا خبر آئے۔ تو چه دودا یا خبری بگه؟ بلے شنبل چه گوانکو گشیت، رندا شمار وا گوشیت نا؟ شنبل، پتی ودار آڑے یار، تو میچ کم چار نا۔ تو بچار نے پاکیں مردم تی ودار شہر نہ نا۔ ہاں، بدار شما۔ تو بل گوشیا، ہنی ما درست سر انتظار نشتگیں کہ تو بگوش شما چون کو، دودای کسه چون بود؟ اولا شاهی پناوه کشیه، خب، دوما بچه بگو چونکا بو کسه مکشن دودا شنه. اور کسه که بگو دودا شنه. مسیت کسه که آ پیم بیت۔ ناکو گوہرام قرار کتاب بوانی ہچ پیما نوانتی۔ شمبل جان ہم گڑا حکیم لوگ مردم گوشتن شما بروی باری چی بیتیم وقت حکیم ہوئے۔ شان پیسر شمبل کسه کو۔ بگو رند چی بو؟ بابا، پیسر چه صدا یک کی چوش بوته۔ آزماش مازماش که نبوته۔ مروچ بابا آزماش در کپته۔ ہرچی پہ قسمت ایں۔ بلے من پہ ہنو وتی انچو دوا و دکتر و سیچن و گولی شان و نگوشن قسمت۔ مردم خدا جان عقل داته، مردم عقل کار ببندی نه۔ ہمی دی من تے کتاب وانت لکتگ ات کہ ای درستیں آزمائش پہ ہر کہ لوٹی سیر بکن شو ضرور۔ الم باید بروتیں آزمائشان بگی۔ ہما پاش کپے تو مر سرپد کرے۔ ای کتاباں، تو گندگش، اے کتابا بخاطر بہا کنگ، اچھا ہر چیز لیکہ۔ شان چہ گپ؟ درستاں گوشاں آزمائش پیش چہ سیرا الم ضرور انت۔ تو گوشے نہ؟ واجہ گوہرام، مئے دلسیاہی یک گور، اے چکان دلسیاہی یک گور کہ سر ماہ بن ماہش بیاریں، بستریش کنیں، ہونش بدیں۔ اللہ سر ہچ بندہ ای را پہ دکتر و نادراہجاہ دور مدن۔ حکیم، تو چون سال ء ہمے ملک ء تہا ئے، منی ہمساہگ ئے، لیکن تئی سر منی لوگا نہ کپتہ۔ پہ کار کوئی آتکگ ئے؟ کاری چیزی تہ میار مکن، بگوش۔ حکیم شان وت چوکاں اوشتاتگ اتاں، راست کہ جادہ ء نہ، نوں من دیستاں ہمود اوشتاتگ ء، چوک ء لوگ گون اشان ء، گڑا من وت ماشین من جت ترمز، من گو کوہ روے؟ گوشت کہ ہمے درمانگاہ رویں، چیٹی گریں و بانکوہن ریں ایرانشہر۔ نوں گاڑی ماڑی نیست، من سوار کتہ، من یارتہ، من گو ریں لوگ نندیں چاہی وریں، تہ ٹیم آسر بی گاڑی بیئیت۔ مارش عزت دا باز، منتواروں۔ ہنچش واجہ گوہرام، دگہ تئی اجازت، ما لوٹیں کہ برے۔ پدا برے نی۔ شان چہ گپا؟ منندی، نوکی شمے سر کپتہ مے لوگا۔ منندی من گوار، سبارگ بوری رندتری برے۔ ما دگہ بریں کہ زہکان بریں پہ ہون جتنی۔ سبارگ بوری واجہ، بعد رے۔ ناکو، ناکو، من ترا گوشگاں جست کن، باریں صبر کنیں دودا کئیت یا نہ؟ زنگ جنیں کہ چی بوت، چی گوشیتیں۔ انچ کنیں۔ تو مروچی زبر گنے گوشی گلائیش ئے۔ شی کئے؟ تو چو بے موہ ئے۔ ما درستاں ترا جست کن، تو یکدم سر تمی گوشی ئے۔ چونیں ترا مروچی وتی گوشی؟ کئے؟ ہچ کہ نہ۔ زانئے یکے دست بہ گوشی بو، وت گوشی دلگوش بو، یکے ہاں چونیں شمار جنینانہ۔ تو بدیستیں مردمان کہ چو ہیلدارن گوشیان اد دلا داشتہ، ہچ کس پیش ندارہ۔ مرو دل دوست۔ واجہ شاہی، ما دل دوست مرو دیستہ سر چونی مچی۔ پچی؟ پہ نیت۔ ای گوشی سر دلی، سر چمانی دور نبیت۔ شما آئیگہ بدیستیں چونو کو۔ ما تئی جستا کو۔ دگران و دل دوست چون کنی؟ تو بگوش ہنی تو تی گوشی گون کے گلائیشے؟ ہچ کہ۔ زانئے یکی دست بہ گوشی کو، یعنی یہ وھد یکی گلائشے۔ منی رمز گوشی، باور کن من گوشی پچ کنوں، 45 دقیقہ ٹیم ببو۔ رمز مہشتہ الکاپیں۔ ہمیں رمزاں من پاک کنگ 45 دقیقہ۔ شر، گوشی اب دے منا۔ چونکا؟ گوشی اب دے منا۔ پہلی لوٹوں۔ پچی؟ چارے گوشی؟ شمبل، مروارد راستشی۔ او وتی گوشی ءَ بت جنگ سیل کنت۔ سیل کن شاہی گوشی 24 ساعت نی دستاں۔ نورس، اگہ شاہی لوپ لوپ کہ ہپتگی یک رند ہت دن، تی دستائیں، کئے پہ شاہی پیام دن؟ ہنی کہ تئیگا درستاں زنگ و پیام جنت، بدے من چاروں گوشی تا۔ خب بدے، تی جنینے، بدے، پچی تا چی کنه، نہ، نہ۔ راست شورے شمبل، اگہ تر چیزی چیرین نی، وتی گوشی بدے، مروارد چاری تی۔ ناکو، تو رمز 45 دقیقہ ٹیم بارتیں، حتما چیزو کہ ہستیں۔ کاکا وت موریں رمزے دنتی کہ ہچ کم اتون گوانکو پچ بکن۔ شما گوشید چیه؟ یعنی شی پہ من شک کن تا 100 سال۔ من و مروارد جان جن و مرد ستک۔ یعنی ای بانک سر من دلجمه۔ گوشی چیه؟ ایشی گوشی من نچاری اصلاً۔ یعنی چاری ہاں، بلے دیگه بزو، اصلاً بزو، بیا۔ چی ما؟ شما بچار چی ما بارے؟ بلے دلجمه۔ ای بانک بچاری۔ ہچ چی نی انشاءاللہ۔ شی، شمبل شی کئے؟ ہاں؟ شی کئے تر شی گوشاں؟ ہچ کہ۔ شی کئے؟ ہمشی یک دوست کئے؟ یک دوست، ہاں؟ شی، ہاں۔ دلجم بہ۔ چا چی نکنه؟ ہاں، شک و مک ہمنی کار نی ندرو۔ شی ہر چه درآمدی نہیں۔ چه دلجم؟ یک دوست دیگه نوشتگی بچه. یرا که معلومه نامه هم بیوشی کرته. چون تو وتی یک دوست اینچو گپ جته؟ من ود یک دوست گپ جته؟ چه گپی من ود یک دوسته؟ اگه من گپی ها و تو باد بجنم. بچه دیم شان منی حیا و غیرت و ایمان دیگه آزمایش مکن. شالا په په شک شما بکپم من چونی مردمیو. باور کن. شمار بابا باور نه مزار جست کنی. مزار من شاهده. راسته. شمبل، تو من درستیں جواب دا، باور کن۔ اے یک دوست منی حالا الما یکی چہ ہمایانے۔ شمبل، واجہ، بچار شمبل، دوست، دژمن، درستیں جواب وش وش دا۔ ہنی مرواریدی جواب بدہ۔ بلے کہ زنگی جتے۔ شی چی کسے؟ من ملک خبرنگارم، پہ من زنگ مجن، پہ کے زنگ بجنہ؟ بلکہ زنگی جتے، من آ جتگی، زنگی جتے اصلا۔ جتگی زن، پہ من زنگ جن۔ بلے دیگه مردینم پہ تو زنگ جتہ۔